اے ریڈیو زرگوات ایں۔ ہمک چاگرد ءِ تہا مختلفیں طبقہ ءِ فکر ءِ مردم بنت انت اور چاگرداناں یا کہ دودمان ءِ استیں چیدگ ءَ یا کہ آیانی روشت ءَ را آیانا یک نقطہ نظری ءِ تہا دروشم دیگ ءَ را چندے مردم انچیں بنت کہ آ اے سلسلہ ءَ بیچار کننت، پگر کننت و سوچ کننت کہ اے چیز چیا اے رنگ ءَ بئیگ ءَ انت، تو اے رنگ ءَ چیا مہ باں۔ تو اول سرا ہمے بنیادی کردار کہ استیں آ لبزانکی ادارہاں گوں بندوک باں۔ تو لبزانکی ادارہ، ادبی ادارہ، ادبی ادارہ مئے چاگرد ءِ ہما زاویہ ءَ را یا ہما تک ءَ را در جنت یا کہ دست جنت کہ عمومی طور پر عام مردم ءِ چماں نہ کپنت یا کہ عام مردم آ چیزاناں ہر رنگ ءَ دیست نہ کنت۔ بلے اے مردم چیزاناں کمو مختلف زاویہ ءَ چارنت و سمجھگ ءِ کوشش کننت و بہتریں زاویہ دئیگ ءِ ہاترا۔ تو چندے مردم ہمے رنگ ءَ بنت کہ آ ادارتی بنیاد ءَ چیزے گیش و گیواری ترتیب کنگ ءَ لگاں کہ ما اے معاملاتاناں اول گشت ءَ ذہن سازی ءِ دروشم ءَ کہ یک ادارہ ءِ پلیٹ فارم ءِ سلسلہ ءِ تہا کہ ہواری گندگ باں، بلے اول ارزشت اے کئیت کہ ما ہما ادارہ کہ استیں تشکیل دئیں، بلے تشکیل دئیگ ءَ چہ پیش ما نندیں و چاریں وتی ہمک تک ءِ یا کہ وتی چاگرد ءِ مختلفیں جیڑہ و جنجالاں کہ آ چہ رنگایاں، چہ پیمایاں اور آیاناں ما عقلی اور منطقی اور سائنسی بنیاد ءَ در جنگ ءِ جہد ءَ کنیں تاکہ ما آیانی اگینسٹ ءَ پدا ہمے رنگیں اسٹریٹجی یے درست کت بکنیں کہ مارا دیمترا یک بہتریں و جوانیں گہبودی چاگردی ءِ شکلی استوار کنگ ءَ کمک بدینت۔ تو اے ردا لبزانکی ادارہ کہ تو استیں دروشم دئے، آئی ءَ را تشکیل دئے، تو آئی ءِ لیکہ و آئی ءِ آبجیکٹو بنت یا کہ ویژن باں یا اے مشن بنت، آیاناں درست کنگ ءَ لگے۔ تئی ہما گول ایں اور گول ءِ ہمراہی ءَ تو کہ یک منزل مقصود ایر کنے، منزل مقصود ءِ گرگ ءِ ہاترا ترا مختلفیں لائن آف ایکشن درست کنگ کپیت۔ تو آئی ءِ تہا پدا ترا پالیسی لائن بنائینگ کپی۔ پالیسی لائن بنائینگ ءِ واسطہ ترا شارٹ ٹرم، لانگ ٹرم، مڈ ٹرم، اے درجہ ءِ تہا پالیسی آناں درست کنگ کپی۔ پدا ایشی گرگ ءِ واسطہ ترا اسٹریٹجی درست کنگ کپی کہ آود ءَ رسگ ءِ واسطہ ما کجام رنگیں اسٹریٹجی درست بکناں یا کہ ایر بکناں تاکہ من ہما جاگہ سر بباں۔ تو ہمے چاگرد ءِ تہا کہ اے چاگرد ءِ ظاہریں جیڑہ و تب و میل و معاملات و کارست یا ایکٹر فیکٹر آ دگہ چاگرداں چہ مختلف بنت انت اور ہمک چاگرد ءِ جیڑہ و جنجال وتی رنگ ءَ دروشم کنگ باں اور ترا اے چیزاناں استیں معروضی رنگ ءَ چارگ کپی، مشاہدہ کنگ کپی، ہمے ایکسپیرینس کہ استیں تو گین کتگ وتی سرپدی ءِ بنیاد ءَ، ہمیشاناں پہ تو پورا یا نندے پیپر ورک کنے۔ دو چار سنگت بئے، ہمیشی را پیپر ورک کنے کہ مئے بیماریانی شکل چہ رنگینے، آیانا ما چون تشخیص کنیں، آیانا ما چون فرق کنیں، آیانا ما چون شناخت کنیں، آیانا ما چون تعین کنیں۔ تو اے تعین یا کہ فرق یا کہ شناخت کنگا چی رند تو آیانی سرا استیں کارروائی شکلا ترا وتی پوریں لائن آف ایکشن بنائینگ کپیت۔ چونکہ ما لبزانکی حسابا کہ مانا کنگیں، لبزانک و بلائیں پڑے، آئی تہا مختلف درانگازی دروشم کاینت۔ آئی توکا نظم و نثر چلن کاینت، نظم و نثر توکا، مثلاً نثر تہا ترا کہ تجزیہ یا کہ تنقیدی معاملات کہ استاں یا ڈرامہ شکل استاں یا کہ افسانہ شکل استاں یا ناول شکل استاں، انشائیہ استاں، ملٹیپل آئی لیئرز استاں کہ آ بلائیں استیں چیدگی داریت وتی اندرا۔ بلے آئی واسطہ اے چیز ترا الم ذہنا کنگ کپی کہ ہردے نثر ناما گرے گڑا نثر چو کنکریٹ رنگا استیں چاگردا گوں ہمدپیں روگا ایں۔ نی نظم ناما گرے یا کہ شاعری دروشم کنے گڑا شاعری چو زگزاگ وڑا ایں، اے رنگا ایں۔ تو آ کہ زگزاگ رنگا بی، آ کدی ایش بی، کدی آ بی، تو آئی ءَ کمو ترا درآیگ کپی یا کہ لائن ءَ چہ درآیگے استیں دروشمے گندگ ءَ کئیت، بلے اے کنکریٹ رنگ ءَ تو ایشی ءَ را استیں درست کنے، کوشش کنے۔ یا تو فکشن نبشتہ کنے، افسانہ نبشتہ کنے، تو فکشن ءَ یا کہ افسانہ ءِ تہا ہما کارست استیں، تو آ کارست الم وتی لوکیل ءَ گوں بندوک ایں۔ آ لوکیل ءِ وتی زبانے استیں، آئی وتی مسائل استاں، آئی وتی جیڑہ استاں، وتی آئی جنجال استاں۔ ہما کارست ءِ ہمراہی ءَ آئی ءِ پدا دگہ دگہ سطح استاں کہ تو آیانا در جنے۔ اے پدا ہما نبشتہ کار ءِ سرا قائم بیت کاں گپ کہ آ چہ وڑا اے چیزانا استیں فہمیت و سمجھیت و آئی ءَ را استیں ایر کنگ ءِ جہد ءَ کنت۔ چونکہ ما اے معاملہ آناں کہ فکشن ءِ شکل ءَ دئیں یا کہ وتی نظم و نثر ءِ شکل ءَ دئیں یا کہ وتی تنقیدی ہما معاملات کہ بنت کہ آیانا ما تجزیہ بکنیں، آیانا ما استیں تعین بکنیں، آیانی دروشم ءَ بگیشینیں تاکہ ما استیں وتی ہما ہڑاندانا استیں پامت بکنیں۔ بلے اول سوال اے کیت کہ ہما مردم یا ہما کارست کہ اے کارا کنگیں، پہلا وتی بیریئرز استاں، آئی ءِ وتی استیں جیڑہ استاں، وتی گیشواری استاں۔ آ وتا کہ گیشینی، وتی جیڑہاں گیشینی، وتی معاملاتانا درست کن، پدا سوسائٹی ءَ انٹرونشن کنگا لگی، سوسائٹی ءِ تہا پترگا لگی۔ سوسائٹی ءِ بازیں چیزانا چیلنج کنگا لگی، بازیں معاملاتانا استیں سمجھگا لگی، آیانا سوال ایر کنگا لگی۔ بلے بیا کہ مئے کرا لبزانکی ادارہانی کہ شکلا کہ تو سیل کنے چارت، تو ما بیشتر مئے مردم اے رینج ءَ نہ رونت کہ آ سرجما یک تو وتی لبزانکی طبیعتے بنائینتا، ادبی مزاجے جوڑ کتگ، تو ہمے رنگا ترا وتی یک معاشرہ ءِ سطح آئی ءِ بھی مزاج ترا بنائینگ کپیت۔ چیا کہ آئی ءِ مزاج کہ بنی، گڑا تئی چیزانی کمیونیکیٹ بئیگ ءِ واسطہ ترا اے رنگیں دشواری نہ بیت۔ دشواری ترا آ رنگا بیت کن کہ ایشی ءِ استیں مانا ءِ در جنگ و آئی ءِ استیں تجزیہ کنگ ءِ شکل چہ رنگا ءَ بی۔ البتہ یک سما ءِ مارشتی دروشمے ترا گندا کیت، ما گوشیں یار اے چاگرد لبزانکی چاگردے نہ انت۔ لبزانکی چاگرد بی گڑا اے ترجیحات ءِ توکا اول یا دوم یا سیوم عام ترا سما کنگ چارگ کپی کہ ایشی ءِ لبزانکی ترجیحات ءِ تہا اولی ترجیح کجام گندگا کیت کہ آئی زندا گوں چہ وڑا بندوک انت۔ نی ظاہر ہے ما اگر چیزے نبشتہ کنیں، گڑا مارا وتی زندگی ءِ ہمک تک ءِ طبقہ ءِ استیں جیڑہ آ ترا سما کنگ کپاں۔ نی ہمے کتابیں رواں مردم زیریت یا چاری یار، اے و منی معاملہ اشی تہا ڈسکس بیگیں۔ آ گوشی منی معاملہ اشی تہا ڈسکس بیگیں، اے گوشی منی معاملہ اشی تہا ڈسکس بیگیں۔ تو آ ہر یکے وتارا اشی تہا شواز کنگا لگی، وتارا اشی تہا کنیکٹ کنگا لگی۔ نی ہمے رائٹر یا کہ ہمے نبشتہ کار کہ استیں، یا ہمے لبزانکی گل استیں یا ادارہ استیں، آئی ءِ تہا ہمے کارست کہ موجود اَنت، آ چہ قدر ہمے سوسائٹی ءِ جیڑہاں زیرنت، وتی استیں دروشم ءَ پریزنٹ کننت۔ ظاہر ہے لبزانکی پریزنٹیشن صحافتی پریزنٹیشن ءَ مختلف ایں، یا کہ راجکاری پریزنٹیشن ءَ چہ مختلف ایں۔ تو اے چیز کہ مختلف ایں، گڑا ہمشی ءِ اختلاف یا کہ مختلف پوزیشن، آئی ءِ اوپینین ءَ را، آئی ءِ استیں زاویہ نظر ءَ را، آئی ءَ را سارا کت کن، آئی ءَ را درجنگ ءِ استیں شکلے دات کن۔ نی مئے مردمانی کرا اے سوال الم کئیت کہ ما دنیگا اے پوزیشن ءِ تہا چیا نہ ایں کہ مئے توکا اے صورتحال ودی بہ بیت تو ما اے چیزانا اے رنگا اسٹینڈرڈ پوزیشن ءَ دیست بہ کنیں۔ تو اے اسٹینڈرڈ پوزیشن ہما وہد ءَ دیست کنی ئے تو ہمک چیز ءِ درمیان ءَ کہ تئی آئی ءِ رشتہ ءِ ہستی ءَ داخلی بہ بیت۔ داخلی رشتہ ءِ بنیاد ءَ آئی ءِ پدا تسلسل ءِ شکلے بیت۔ ءُ تسلسل آئی ءِ تبدیلی ءِ یا کہ آئی ءِ بہتری ءُ گہتری ءِ نیما ترا صورت ءِ دیما آورت کن۔ نی ما انگا اے حساب ءِ توکا نہ، مئے زیادہ تر ایکٹیویٹی بیس ہست، نہ ایکٹیویٹی کو اے روچا، پدا دگہ روچے ایکٹیویٹی کو۔ اور ایکٹیویٹی کنیکٹ نہ آں پدا۔ تئی ہما فردر کہ تو گولے کہ طے کتا، آئی ءَ گوں کنیکٹ نہ آں۔ تو آئی ءَ کہ کنیکٹ کنی ئے، گڑا آئی ءَ پدا پوسٹ مارٹم ہم کنے، ہما ایکٹیویٹی ءَ چی پد تو نندے، آئی ءَ را باوست کنے، آئی ءَ را تجزیہ کنے و چارے۔ تو ہمے رنگ ءَ لبزانکی ادارہ ءَ کہ بھی آئی توکا ہمے نبشتانک مختلفیں چیز کہ ہستاں، آ وانگ و پر ریچگ و چیز کنگ باں، گڑا آئی ءِ تعین قدر ہم ہمے نندوک کہ آئی تہا موجود اَنت، ظاہر ہے آ ایز اے ایگزیکٹو لیول ءَ بنت ایں، آ پلان دینت ایں، آ اسٹریٹجی درست کننت ایں۔ عام مردم ءِ کرا ترا وا اسٹریٹجی ءِ یا کہ پلان ءِ شکل ءَ گندگ ءَ نئیت ایں، عام مردم جاک و سلی کن یا کہ اسے رد عمل پیش داریت ایں۔ نی تئی لیڈرشپ لیول ءَ اگر لبزانکی سطح ءِ تہا لیڈرشپ ہست ایں، تو لبزانکی سطح ءِ تہا لیڈرشپ ءِ اے پوزیشن گندگ ءَ کئیت کہ آ اے رنگ ءَ چیزانی استیں استواری ءَ بہ کنت ایں۔ اے رنگ ءَ مزاج ءَ بہ بنائینی، اے رنگ ءَ ماحول ءَ بہ بنائینی، اے رنگ ءَ ذہن ءَ بہ بنائینی، اور ہمے رنگ ءَ اے ماحول ءِ توکا ہمے مردم کہ نندوکاں، ہمشی ءَ را وتی سرا استیں سنسٹائز بہ کناں، سما بہ کناں، تو ہمے رنگ ءَ چارگ و سمجھگ و سوچ کنگ ءَ لگاں۔ البتہ آیانی چیزانی ہیر کنگ ءِ طریقہ بدل بیت کن، بلے ہما بنیادی محور کہ استیں، آ لبزانکی ایں یا کہ استیں ادبی ایں، آئی فہم و آئی سمجھ ایں، آئی سما کنگ ایں، آ پدا وتی جاگہ موجود بی کہ آ وتی اندر ءَ استیں یک شکلے داریت۔ بلے ہر یکے وتی استیں پریزنٹیشن ءِ حساب ءَ آئی ٹریٹمنٹ، آئی پریزنٹیشن آ مختلف بیت کن، آئی تہا چشیں جیڑہ ئے نیست۔ بلے اے اندر ءَ اے یک دومی ءَ گوں انٹرلنک بنت ایں اور ایشی تسلسل ءِ بنیادے بگیشیت ایں۔ نی مئے لبزانکی چاگرد کہ استاں، آ صرف یا لبزانکی ادارہ استاں، آ صرف گوں وتاں۔ آ گوں وتاں۔ منا یک چیزے یات کیت، حسن عسکری ءِ، آ تقسیم ءَ چہ ساری ءَ یہ نبشتہ کتگا، گوشی مارا انیگا ادبی تنقید ءَ چہ زیادہ سماجی تنقید ءِ ضرورت ایں۔ تو سماجی تنقید ءِ کنگا چہ اے بی کہ تئی سماج ءِ استواری کہ بی، پدا تئی ادبی استیں تنقید ءِ واسطہ حوصلہ افزائیں صورتحالے دیما کئیت گوں۔ نی ما اے پوزیشن انگا درست کنگا نہ ایں یا مئے گورا اے چیز انگا درست کنگا نہ ایں سنگت کہ مئے اول مارا کجام کنگی ایں، رندا مارا کجام کنگی ایں۔ ہما کہ اول کنگی ایں، آئی ریزن چی ایں؟ ہما کہ رندا کنگی ایں، آئی ریزن چی ایں؟ اگر ما اول ءَ رندا بکنیں، چیا ما کنیں رندا؟ اگر ما رندے کا ساری ءَ کنیں، تو آئی ءَ ما چیا کنیں؟ اے کہ سوال کنگ ءِ شکل استیں، آئی ءَ را انٹرپریٹ کنگ ءِ شکل استیں، آئی ءِ تعینات و ترجیحات و سمت درستی استیں۔ اے چیزانی استیں معاملات کہ مگیشیت ایں، گڑا تو ہمے وڑا گڑمنجی ءِ توکا یا گردابی ءِ توکا استیں پس ءَ تئی توکا درستی نئیت ایں، اور درستی کہ نئیت ایں، گڑا سوسائٹی ہم آ چیز ءَ را ریفلیکٹ کت نہ کن۔ تو سوسائٹی جلدی و ریفلیکٹ نہ کن، آ یک ٹائمے مزنیں زیریت ایں۔